السلام عليڪم ناظرين اوهين ڏسي رهيا آهيو ايس ٽي وي نيوز نظر وجهون ٿا هن مهل جي اپڊيٽ تي. ناظرين سڪرنڊ کان راج ڪمار اوڏ جي رپورٽ موجب دعوت اسلامي سڪرنڊ پاران عالم اسلام جي عظيم روحاني شخصيت مترجم قرآن عاشق رسول اعليٰ حضرت امام احمد رضا خان جو عرس مبارڪ ۽ ماهه جشن آمد رسول جو گڏيل اجتماع منعقد ڪيو ويو جنهن ۾ امام احمد رضا خان جي ديني خدمتن تي ڳالهائيندي مبلغ دعوت اسلامي محمد شڪيل عطاري چيو ته اعليٰ حضرت جو علم ڪمال جو هو کيس قرآن حديث کان سواء به ڪيترن ئي علمن تي عبور حاصل هو. جشن آمد رسول جا جشن به شاندار نموني ملهايا ويندا. اجتماع ۾ حضور سرور ڪائنات صلي الله عليه واٰله وسلم جن جي شان ۾ نعت خواني اعليٰ حضرت جي شان ۾ منقبت پيش ڪيون ويون، جن ۾ امداد عطاري، فرقان عطاري، حافظ زبير عطاري، حافظ شاهد عطاري ۽ ٻين ثنا خوانن نذرانه عقيدت پيش ڪيو.